السلام عليكم، نتمنى تكونوا بخير وعلى خير فيما كنتوا في هذا العالم. كيف ما وعدتكم اليوم غادي نفسر لكم لا ديداكتيك دو فرونسي، او كيف ممكن اننا نصاوبوا واحد السيناريو بيداغوجي ولا واحد جداده كيف كنقولوا باللغه العربيه اون فيش دو بريباراسيون دون لوسون. وغنبداو بلي لوسون دو لونغ داكوغ لانهما بساط شيئا ما. وغادي من بعد غادي ندوزو d'autres fiches، يعني لا فيش دو ليكتور دو برودكسيون écrite d'expression orale، وكاينه حتى لا فيش دو ليكتور ديكسيون. الوغ اول شيء اللي خصكم توضعوه في الذهن ديالكم هو انه ما كنحاول انني نجهز هذاك السيناريو البيداغوجي، يعني هذاك الدرس ديالي، فخصني نوضع في راسي واحد ثلاثه الاشياء. اول شيء ما هو الهدف من هذاك الدرس؟ هذاك لوبجيكتيف دابرونتيساج سي دايوغ لا بروميير شوز ا ديفينير، اول حاجه كنحددوها. و لوبجيكتيف دابرونتيساج ما عندوش علاقه بالاستاذ، يعني اشنو الاستاذ، الهدف ديال الاستاذ، لا، شنو هو الهدف اللي بغيتي توصل ليه التلاميذ. سي ان اوبجيكتيف دابرونتيساج، يعني ديال التعلم. التلاميذ ديالك اشنو غيتعلموا في اخر هذا الدرس هذا، داكوغ، ولا اخر الحصه. ثاني شيء اللي خصنا نديروها في بالنا هو ان جميع الانشطه اللي غادي نوضعها هي التلميذ اللي خصو يقوم بها. دونك دابا البيداغوجيات الحديثه كتقول ان ولا هذيك لابروش اكسيونيل خصنا نحطو الطفل في لو سونتر ديال لو سافوار، ديال ديال العمليه تاع التعلم والتعليم، والتلميذ هو اللي كيبني التعلمات ديالو. الاستاذ هنا كيلعب دور منشط، لو فاسيليتاتور، يسهل العمليه لا اقل ولا اكثر. سي بون. ثالث شيء، وهذه انا بالنسبه لي هي من الامور المهمه، هي انني خصني نوضع في الذهن ديالي كذلك، هو انه خصوصا ما كندرس الابتدائي، لان هادو غادي يكونوا ديال الابتدائي، دونك هو ان راه الجمهور ديالي او لا سوا ديزون لو بوبليك سيبلي هما تلاميذ اطفال عندهم سن معينه باقيين صغار. يعني انا كاستاذ الهدف ديالي ما كنكون نجهز الدرس ديالي ماشي هو سأبهر التلاميذ بالمعارف ديالي. صحيح ان خص يكون عندي معارف مضبوطه ونكون كنعرف مزيان اشنو الدرس وكل الخفايا تاع الدرس، هذا امر ما غاديش نتناقشوا فيه، ولكن الهدف هو ان هذاك التلميذ هو خصو يفهم. يعني خصنا نعطيه انشطه في المتناول ديالو، الاسئله اللي خصني نطرحها عليه اسئله بسيطه جدا واسئله اللي ستؤدي به الى فهم الدرس. يعني يفو كون سميت دون لا بو دو لابرونون، سنحط راسي مكان الطفل ونقول، ولا مكان التلميذ ونقول المتعلم، ونقول اشنو كيفاش ممكن انني نفهم هذا الدرس لو كنت انا متعلم. كونوا متاكدين لو وضعتوا نفسكم في هذا المعادله وقلتوا انني انا كتلميذ ما كيف يمكنني ان افهم هذا الدرس، فراه الدرس غادي يجيكم بسيط جدا، وكذلك انكم غتصوبوا بطريقه احترافيه وغيكون فعال. يعني النتيجه في الاخر ولا الهدف في الاخير لوبجيكتيف دابرونتيساج غادي نحققوه، وهذا هو الاهم. سمحوا لي طولت عليكم، ولكن كانت هذه نقطه ولا بد خصني نتحدث عليها، لان شنو كيوقع الاساتذه كيبغيو انهم يقدموا نفوسهم، ماشي يقدموا، عفوا، يبينوا ويظهروا للتلاميذ انهم اساتذه ممتازون عندهم معارف والى اخره، ولكن هذا ليس هو الهدف. الهدف هو انك تقدر تكون معارفك بسيطه يمكن، ولكن طريقه التدريس ديالك هي اللي طريقه فعاله وكتمكن الاخر انه يوصل المعلومه وانه يفهم الدرس. غنبداو اليوم بالانشطه اللغويه. يعني عندنا هذه كنسموها ان فيت لونتيت دو لا فيش بيداغوجيك ولا لا فيش دو بريباراسيون. دونك عندنا في لونتيت لاكتيفيتي، دونك لاكتيفيتي ممكن تكون غرامير، ممكن تكون كونجوغيزون، ممكن تكون اورثوغراف، ممكن تكون ليكسيك. دونك عندنا 4 سوا ديزون اكتيفيتي دو لونغ، هذه معروفه. بون
l'intitulé هو le titre de la leçon. دونك الا كان مثلا لا غرامير ناخذ في سبيل المثال لو سوجي. دونك غادي نتحدثوا اليوم غادي ناخذ اكزامبل ديال لا غرامير و لو تيتر ولا لانتيتولي غادي ناخذوا مثلا غنتحدثوا اليوم على لو سوجي. فوالا دونك هذا درس على غرارو ممكن نصيغوا جميع جدادات. الوغ لي زوبجيكتيف دابرونتيساج يعني شنو هو الهدف اللي خصني يوصل ليه التلميذ. دونك لاحظوا معايا في غالب الاحيان كيطلبوا منكم جوج الاهداف، والاهداف اول هدف كنبداو به هو ليدونتيفيكاسيون. identifier, reconnaître, d'accord. Donc c'est plutôt identifier وهي اللي كتكون خصكم تمشيو تشوفوا لا تاكسونومي دو بلوم اللي كتعطيكم مستويات ديال الاهداف. يعني كنبداو اولا بالمستويات البسيطه، عاد كندوزو مثلا المستويات العليا ديال لا تاكسونومي دو بلوم هي اناليزي ايتترا ليفالواسيون. داكور. دونك اول حاجه الطفل خصو يكتشف ليا هذيك الظاهره اللغويه، يتعرف عليها. الا كانت في جمله ما وطلبت منه انه يتعرف عليها فيسهل عليه التعرف على هذيك الظاهره اللغويه. دونك ليدونتيفيكاسيون. من بعد الا طلبوا مني ان اوتر اوبجيكتيف دابرونتيساج، هنا ممكن على حسب الدرس اللي عندي ممكن ان تكون عندي comme verbe d'action employé, transformé, d'accord, manipulé, utilisé. دونك هنا على حسب اش من درس عندنا. داكور. دونك مثلا هنا في لو سوجي انا اول هدف خصو يكون عندنا هو reconnaître, plutôt identifier le sujet dans la phrase. Alors identifier le sujet dans la phrase. D'accord. Au deuxième objectif الهدف ديالي الثاني تاع الدرس انا دايرو في بالي هو انا بغيت يعرف ان التلميذ جميع لي كلاس غراماتيكال كو بوت افوار ان سوجي. يعني هذاك لو سوجي ما غيعرفوا لي غيعرف حتى كيفاش ممكن يكون في الجمله. دونك لي ديفيرونت reconnaître les différentes classes grammaticales. D'accord, d'un sujet. Reconnaître les classes grammaticales d'un sujet. Ou alors les différentes classes grammaticales d'un sujet. هنا راك نعطيكم فقط des exemples. عفوا grammatical d'un sujet. Voilà. في les supports didactiques هنا جميع الوسائل اللي تستعملهم باش غدير هاد الدرس. Donc le livre, d'accord, le manuel de l'élève, donc le livre. ممكن ايضا تحدد لي باج. ممكن لو تابلو بيان ايفيدامون. الا كنتي غادي تعطيهم واحد لو تيكست مثلا من عندك فتكتبو حتى هو كذلك كوم سوبور. الا كنتي مثلا غتستعمل في حاله ليكسبرسيون اورال عندك واحد لا بيست اوديو فانت غادي تدير هذاك لا بيست اوديو غتكتب انك استعملتي دي بيست اوديو، انك استعملتي مثلا دي بوستر دي زيماج. جميع الوسائل اللي كتسمح لك انك تقدم بها هذاك الدرس فغتوضعها في لي سوبور ديداكتيك. فوالا سوبور يعني الوسائل. فوالا لا دوري. دونك كنعرفوا مزيان ان بالنسبه لا غرامير لورتوغراف لا كونجوغازون اي لو ليكسيك عندنا جوج الحصص، دو سيونس. داكور. دو سيونس. ولكن لا غرامير ولا كونجوغازون عقلوا مزيان، لا غرامير اي لا كونجوغازون فيهم 30 minutes. داكور. chaque séance de 30 minutes. Et en fait quoi d'autre, l'orthographe عقلوا عليها l'orthographe فيها 35 minutes. D'accord. Ça هي 2 séances. Ou le lexique fait 25 minutes hein, pour chaque séance. D'accord. Donc هذه كنظن راه سهل انكم تعقلوا عليها. C'est bon. ثاني مرحلة هي نحدد مراحل les étapes de la leçon ou alors de la séance. Donc كنعرفوا مزيان ان جميع les faits de langue عندهم 4 تاع les étapes. كنبداو اولا la première étape هي l'étape كنسموها l'observation et la découverte. L'observation et la découverte كلشي كيعرفها. ماذا يعني ذلك ولا شنو غادي نقوموا في اشنو غنديروا في هذه المرحله هذه؟ اول مرحله فاحنا كنعطيو للتلميذ واحد لو سوبور.
باش ندخلوا للدرس خصني نكون عندي واحد لو سوبور علاش غادي نخدمو. هذاك لو سوبور كيكون عباره على واحد الجمل او لا عباره على نص بسيط او لا عباره على حوار ديالوج. دونك ممكن تستخدموا اي سوبور، ولكن كاين شرط او لا شرطين. الشرط الاول خصو يكون عنده علاقه بلو تيم، المجال اللي كنا كنتكلموا عليه. مثلا الا كان عندنا لو تيم دو ليكول فالجمل خصها تحدث على ليكول. علاش؟ لان خصنا وسيله باش نثبتوا هذاك الرصيد اللغوي اللي تعلموا التلميذ مثلا في درس حصه تاع القراءه ولا في حصه تاع اللغه ديال ليكسبرسيون اورال، فاضيف له مثلا ولا اثبت هذوك الرصيد اللغوي ديالو، الكلمات اللي تعلمهم في هذاك الحصتين كنثبتهم حتى في لي ماتيير دو لونغ، في لي في دو لونغ. ما كنمشيش ندوي ليه على لونفيرونمون ولا لا تكنولوجي الوغ كون ا بارلي ولا لو تيم ان فيت كي سوا ديزون شابوت هذاك لونيتي كامله هو لو موند دو ليكول. سي بون. دونك ثاني شرط هو ان الجمل اللي غنقدم ليه ولا لو سوبور اللي غنقدمو ليه خصو يكون بسيط جدا. جمل بسيطه، لانني ما غنبحثش على انني نضيف يولي عندي جوج تاع لي الصعوبات في الدرس. الصعوبه الاولى هي صعوبه وحده اللي خصها تكون هي ان التلميذ يفهم ليا هذاك لو فيدلون، هذيك الظاهره اللغويه. الجمل خصها تكون سهله وتكون بسيطه والتلميذ يفهمها بسهوله. سي بون. دونك اول حاجه بلوتو كنديرو بريزونتي لو سوبور. فوالا بريزونتي لو سوبور. Comment on le présente? Donc on l'écrit au tableau, bien évidemment. Donc écrire le support au tableau, lire le support et faire lire le support. Donc ممكن نقراه الأستاذ وكذلك يطلب من بعض التلاميذ أنهم يقراوا. سي بون. هاد لو سوبور مثلا الا كنا كنتحدثوا على لو جروب سوجي، داكوغ. دونك غادي مثلا غنعطيه واحد المجموعه تاع الجمل البسيطه عندهم علاقه، اختارينا لو موند دو ليكول. دونك غادي نقولوا مثلا ليلى في سي دوفوار، داكوغ، في سي دوفوار. هذه الجمله الاولى. غنقول لك لو professeur explique la leçon. Le professeur explique la leçon. ثالث جملة غنقول لك مثلا ils sont venus en retard. Ils sont venus en retard. ورابع جملة غنقول لك dans la classe. Dans la classe se trouvent les nouveaux élèves. نتابعوا معايا لو سوبور اللي غنعطيه، كذلك خصو يخدم ليا لي زوبجيكتيف دابرونتيساج. يعني من خلال هاد لو سوبور غادي نحقق هذاك الهدف ديال التعلم. ما غاديش ندير جمل اعتباطيا، جمل دائما افكر دائما امام عينيا ولا صوب عيني يكون عندي هذاك لوبجيكتيف دابرونتيساج. فوالا. دونك غنبدا نطرح اسئله عندها علاقه بلا ديكوفيرت، دونك اللي غتمكن التلميذ انه يفهم هذه الظاهره، ماشي يفهمها، يتعرف على الظاهره اللغويه. دونك il découvre le fait de langue. Donc par exemple, je vais lui demander qui fait ses devoirs, d'accord? Il va me dire c'est Leïla qui fait ses devoirs, d'accord? Qui explique la leçon. Dans la deuxième phrase, c'est le professeur. Qui sont venus en retard, c'est il avec S, d'accord? Et qui se trouve dans la classe, ce sont les nouveaux élèves. Voilà. Donc je peux dire aussi comment appelle-t-on, voilà, comment appelle-t-on l'élément qui fait l'action exprimée par le verbe, d'accord? Donc ils vont me dire c'est le sujet. غالبا مثلا كنكون في المستويات الرابع الخامس السادس فاحنا تعرفنا على لو سوجي فيما قبل، داكور. وهنا غنتعمقوا اكثر في المعلومات. Donc c'est le sujet. Donc voilà. Donc où est le sujet dans chaque phrase? C'est Leïla, c'est Tmitouk, etc. Comment vous avez reconnu
le sujet, c'est en posant la question qui fait par exemple l'action, d'accord, voilà, qui fait l'action, voilà. Donc هادو أسئلة بسيطة جدا في الأول غتمكنو أنه يتعرف ليا على لو سوجي في الجمل. هذا هو اللي كاين. دونك هاد لوبسيرفاسيون اي لا ديكوفيرت كتكون عباره على اسئله اقول جد بسيطه تمكن التلميذ من التعرف بشكل سطحي على الظاهره اللغويه. ثاني مرحله هي لا كومبريهنسيون اي لا كونسيبتواليزاسيون. نفهموا بعدا شنو هي لا كومبريهنسيون، هي انني نفهم بعد ما تعرفت على الظاهره اللغويه، فما بعد غادي نحاول انني نفهمها مزيان، ثم غنحول هذاك الفهم ديالي الى مفهوم. لا كونسيبتواليزاسيون يعني غنحولو لواحد لو كونسيبت دو سوجي، يعني فين ما عطيت للتلميذ اي علاش كان يفو كونسيبتواليزي، لان خص التلميذ ديالنا المتعلم فيما كان في اي وضعيه امام اي نص او امام اي سوبور امام اي جمله يستطيع يكتشف ليا لو سوجي في هذيك الجمله، داكور، يستطيع انه يكتشف ليا لو سوجي دو فيرب. فوالا هذه هي علاش خصنا نحولوا الفهم الى مفهوم. سي بون، الفهم الى مفهوم الى كونسيبت. فوالا دونك غادي نبدا معاه اول شيء. دونك حنا خصنا نعلموا تلاميذنا انهم pour chercher par exemple le sujet dans une phrase, il faut premièrement chercher le verbe. Alors je vais leur demander de souligner le verbe. Alors souligner le verbe. Donc la compréhension et la conceptualisation c'est un questionnement. D'accord? Donc où est-ce qu'il est le verbe dans chaque phrase? Donc là c'est fait, c'est explique, sont venus et se trouve. Très bien. Voilà, donc ils vont les souligner. Ensuite, donc فيما بعد غنطلب منه le sujet. Donc le sujet du verbe, donc entouré par exemple, ou alors quel est le sujet de chaque verbe. Donc n'oubliez pas que دائما عبارة على أسئلة. Donc quel est le sujet de chaque verbe? Donc il va dire que c'est Leïla pour fait, c'est le professeur. Là nous avons il. Nous avons ensuite les nouveaux élèves, d'accord. Où se situe هنا بغيتو يعرف ليا ان لو سوجي فين كيتموضع ليا في الجمله لانه من الاهداف ديالي. Donc où se situe le sujet par rapport au verbe ou alors par rapport à la phrase. Donc vous allez voir que هنا dans les trois premières phrases le sujet est avant le verbe, d'accord. Donc il est placé au début de la phrase avant le verbe, mais le sujet peut être aussi placé après le verbe, d'accord. لاحظوا معايا الجمله الاخيره حتى هي خصو ينتبه ليها التلميذ. Donc généralement le sujet est avant le verbe mais on peut l'avoir aussi, on peut le trouver après le verbe, d'accord. Donc سولتو على شنو هو لو سوجي باش يعرف لو سوجي خصو بعدا يلقى ليا الفعل. دونك حنا كنبداو نبنيو دابا المفهوم، فهمتوا مع التلميذ. دونك غيسطر ليا يلقى ليا اولا الافعال وغادي يعرف شكون اللي كيقوم بالفعل. Donc c'est le sujet. Ensuite il va chercher la place du sujet dans la phrase. Il va découvrir que le sujet est le premier élément de la phrase, mais on peut l'avoir aussi après le verbe, d'accord. Et troisième chose ما نساوش الهدف ديال الثاني ديال الدرس هو il reconnaît les différentes classes grammaticales. Alors quelle est la classe grammaticale du premier sujet ou alors du sujet de la première phrase? Donc Hadi, c'est une question parmi d'autres. Donc c'est un nom propre. Passons à la deuxième phrase. C'est un groupe nominal formé d'un déterminant et d'un nom. Alors pour la troisième phrase, il s'agit d'un pronom personnel. Et pour la troisième phrase, pour la quatrième phrase, pardon, il s'agit d'un groupe nominal formé d'un déterminant, d'un adjectif et d'un nom. Voilà. Donc ما كنطرح عليه هاد الأسئلة فهو يكتشف حتى أن راه نقدروا نلقاو لو سوجي عنده يقدر يكون عنده بزاف تاع لي كلاس غراماتيكال ولا لي ناتور غراماتيكال. مكاينش نلقاو فقط لو سوجي سو فورم دان نون ولا سو فورم دان جروب نومينال مينيمال. سي بون انتهيت معاه. دونك هنا غادي نحاول نبني معاه
soi-disant la règle, d'accord, la règle à déduire. Donc, qu'est-ce qu'un sujet? Alors, le sujet, c'est un élément grammatical qui exprime, ou alors qui fait plutôt l'action exprimée par le verbe, d'accord? Il se situe généralement au début de la phrase, d'accord, mais on peut aussi le trouver après le verbe. Il a plusieurs classes grammaticales, ou alors il peut avoir plusieurs classes grammaticales, un nom propre, et je peux donner l'exemple, un groupe nominal formé d'un déterminant et d'un nom, un pronom personnel comme il, et un groupe nominal formé d'un déterminant, d'un adjectif et d'un nom. لاحظتوا معايا ان الاسئله ديالي من الاول كتمكنني انني نخلي التلميذ يحقق الاهداف ديال التعلم، يتعرف لي على الدور ديال لو سوجي، ويعرف لي فين ممكن نلقاه، ويعرف لي كذلك شنو هما لي كلاس غراماتيكال ديالو، وانتهينا. دونك اون فا اكريغ لا تراس اكريت ولا لا ريغل، وراه لا ريغل غتكتشفوا راه التلميذ هو اللي لقاها ماشي حنا. دونك فيغ ديدوير لا ريغل، دونك راه التلميذ هو اللي خصو يعطيك لا ريغل، ماشي انت اللي كتعطيها ليه. كيف ذلك انت ساعدته، انت وريتيه الطريق، ديتيه بالاسئله ديالك، بلو كيسيونمون ديالك اللي كيكون ذكي وكيكون عنده بيرتينون، دونك كيمشي صوب الهدف مباشره، استطاع انه يلقى داكشي اللي بغيتيه يلقاه. فوالا. ثالث مرحله هي لابليكاسيون. ماذا يعني ذلك؟ يعني هذاك الشيء اللي علمت التلميذ الان غادي نمكنو عن طريق تمارين انه يطبقوا ليا باش نعرفوا فعلا واش فهم ليا القاعده او لا. داكوغ بون، هنا في لابليكاسيون ماشي باش يفهم ليا القاعده، هنا كنعطيه فرصه انه يطبق. دونك يفو كي سونطرين اولا. عاد غندوزو المرحله ديال ليفالواسيون، هذه مرحله اعلى مرحله اون فيت في لا تاكسونومي عفوا دو بلوم، اعلى مستوى هي ليفالواسيون. الوغ في لابليكاسيون بما ان عندي هدفين، فعلى الاقل خصني نعطي جوج تمارين. التمرين الاول يحقق لي الهدف الاول، والتمرين الثاني يحقق لي الهدف الثاني. الوغ دونك في التمرين الاول il va souligner le sujet dans chaque phrase. donc هذه هي la consigne dans chaque phrase. et هنا كتكون l'identification. d'accord. والتمرين الثاني d'accord indique la classe grammaticale de chaque sujet. Indique la classe grammaticale de chaque sujet. نعطيه جمل بسيطة، ونعطيه جمل عندهم علاقة دائما بالمجال ديالنا، le thème travaillé, d'accord, durant la semaine. donc grammatical, la classe grammaticale de chaque sujet. واحد 4 تاع الجمل هنا و4 الجمل هنا. هنا il doit souligner le sujet، هنا خصو يقول لي اش من كلاس غراماتيكال بور شاك سوجي. اللي استطاع انه يطبق لي هادشي فاحنا راه ما شاء الله راه التلميذ استطاع فعلا انه يفهم الدرس. سي بون. دونك هذه المرحله الثالثه. دونك هنا خصو يكون عندي اكزرسيس دي فراز باردون اكزرسيس وهنا اكزرسيس. فوالا هما لي كونسين. وكنقول لكم دائما لا كونسين الاولانيه تحقق لي الهدف لوبجيكتيف الاول. دائما لي زوبجيكتيف دابرونتيساج وانتبهوا لهاد النقطه، وراه غادي الناس اللي غيصحوا لكم راه اول حاجه غينتبهوا لها واش انتم هذاك الشيء الانشطه ولا الاسئله التي تقترحونها في هذاك الجدده هل تحقق الهدف. دائما خلوا هذاك لوبجيكتيف دابرونتيساج ديالكم حطوه قدامكم، خلوه قدامكم، وفكروا دائما تصاوب التمرين وتشوف فيه، تصاوب التمرين وتشوف فيه الاسئله اللي كطرحها هل تؤدي الى تحقيق هذاك الهدف ام لا. سي بون. الوغ دونك ندوز ابخي عندي ليفالواسيون، وهذه اعلى مستوى تاع المستويات تاع لا تاكسونومي دو بلوم. ليفالواسيون هنا غنمشي معاه شويه درجه شويه عاليه، تمرين شويه ماشي صعيب ولكن تمرين مختلف على التمارين ديال لابليكاسيون. سيمكنني انني نعرف واش هذاك التلميذ فعلا فهم هذاك لو كونسيبت، فهمو يعني في اي عطيتو واحد التمرين. وهنا بور كومبيني يعني باش نجمع ما بين هاد الهدفين بجوج غادي نطلب منه انه il va employer. فوالا هنا غنستعملوا لومبلوا. دونك هادشي غادي نديرو نعطيه مثلا جمل دونك كومبليت. داكوغ. chaque phrase
par le sujet approprié. اشنو غادي ندير له؟ غنعطيهش باش نستعمل approprié. alors اش غنطلب منه؟ غنعطيه جمل مثلا مثلا à réviser ses leçons مثلا. هاد الجمله ما عندهاش ان سوجي، ولكن انا غادي نفرض عليه النوع تاع لو سوجي اللي غيعطيني لا كلاس غراماتيك. غنقول لي مثلا في هاد الجمله انا بغيت ان جروب نومينال ديتيرمينون بلس نو. في الجمله الثانيه بغيتك دير لي ان برونون بيرسونيل باش نتعرف واش هذاك التلميذ بعدا كيعرف هاد لي كلاس غراماتيكال ولا لا. داكوغ دونك ان برونون بيرسونيل غنطلب منه مثلا يدير لي ان ديتيرمينون في الجمله التاليه بلس ادجيكتيف بلس نو الى اخره. هنا اللي خصها تكون ليفاليواسيون. التمرين يختلف شيئا ما على التمارين ديال لونطرينمون والابليكاسيون. المرحله الاخيره لا ديرنيير ايتاب سي ليتاب دو لا ريميدياسيون. غالبا في اخر الدرس كنكتشفوا ان كاينين تلاميذ عندهم صعوبات des difficultés d'apprentissage, donc des enfants ou alors des apprenants qui n'ont pas bien compris la leçon ou qui n'ont pas pu atteindre les deux objectifs d'apprentissage. Déjà, il faut premièrement reconnaître l'origine de la difficulté. نعرف شنو هو بعدا الاصل تاع ديك لا difficulté. Est-ce que l'élève n'arrive pas en fait à identifier le sujet parce qu'il ne reconnaît même pas le verbe dans la phrase? بعض الاحيان كيكون التلميذ ما كيعرفش الفعل اللي هذا كيستطيعش انه يعرف لو سوجي ديالو، او لا مثلا التلميذ ne connaît pas les différentes classes grammaticales que peut avoir un sujet. كيتلف كتبان له مثلا لو برونون ولا كيبان له ان جروب نومينال طويل، ففي غالب الاحيان كيسترعر على الكلمه الاولى، كيظن ان هذيك الكلمه فقط هي لو سوجي، او الا كان عندي لو سوجي من بعد الفعل هنا يمكن ما كيعرفش بالضبط. دائما عنده ديك الفكره ديال لو سوجي سي au début de la phrase. C'est bon? Donc pour la remédiation, on va premièrement procéder à un rappel, donc rappeler la leçon, la rappeler la règle, d'accord? Donc on procède à un rappel, هذه أول حاجة. Donc rappel de la leçon. غالبا يقدر يكون التلميذ فقط غير ما عقلش مزيان على القاعدة. Donc rappel de la règle. D'accord? Donc il est qu'un timide مثلا ما كيعرفش ليا الفعل، فهنا كنعطيه الجمل. Donc écrire au tableau des phrases et demander écrire au tableau des phrases et demander aux élèves, alors demander aux élèves qui sont en difficulté de repérer ou là de souligner le verbe, le mot qui exprime l'action, d'accord, des phrases, et demander aux élèves là, aux apprenants de souligner le verbe, d'accord. Donc من بعد on pose la question, demander aux élèves l'élément dans la phrase qui exprime, plutôt qui fait l'action exprimée par le verbe. Donc vous pouvez demander par exemple pour une phrase où il y a Selma apprend la leçon, ou Selma écrit la leçon, vous demandez à l'élève qui écrit. Donc il vous répond c'est Selma, d'accord. Donc et vous soulignez avec Selma, ou là vous faites passer l'élève en difficulté pour souligner Selma. C'est bon? Donc la même chose. Il a qu'un عنده مشاكل في les classes grammaticales, alors là vous pouvez lui proposer en fait une phrase comme Selma écrit la leçon, d'accord. Selma écrit la leçon. Alors vous allez demander à l'élève, ou alors vous allez amener l'élève à remplacer le sujet Selma par d'autres mots, d'accord, par d'autres mots. Donc qu'est-ce qu'on peut dire? On peut dire Selma, ou alors on peut dire aussi l'élève, d'accord. Donc هنا غنقدروا نخليو نفس الجمله وغنديروا l'élève. Voilà, donc vous allez écrire comme étape amener l'élève à amener l'élève en difficulté à remplacer le sujet de la phrase, et vous pouvez même donner l'exemple de la phrase, à remplacer le sujet de la phrase par d'autres groupes de mots,
d'accord. وغادي تعاونوا donc غتقولوا Salma, on peut dire Salma et on peut dire aussi l'élève, d'accord. Écrit la leçon, c'est la même chose. On peut dire aussi elle, on peut utiliser un pronom. Donc nous avons ici un pronom, elle écrit la leçon, d'accord. Et on peut même dire comment est Salma, comment est l'élève, comment est l'élève, d'accord. Vous allez me dire par exemple la nouvelle élève, ou alors la nouvelle élève. C'est bon? Écrit la leçon, d'accord. Voyez donc maintenant regarde. Donc nous avons Salma, c'est un nom propre comme Ahmed, comme Fatima, comme Leila, etc. Nous avons l'élève, nous avons L', c'est le déterminant et c'est le nom. Ça s'appelle un groupe nominal formé d'un déterminant et d'un nom. Vous avez elle comme je, tu, il, nous, ce sont des pronoms personnels. Et nous avons en bas la nouvelle élève. Alors, qu'est-ce qu'on a ajouté? On a ajouté un mot qui nous permet de savoir comment est l'élève. Donc, on a ajouté un adjectif, donc déterminant non adjectif. C'est bon? Donc, بطريقة بسيطة بتمرين وكتعطيه واحد التمرين. Attention. Donc, peut-être تفسر ليه, d'accord? Ou là, tu l'aides à comprendre la leçon. Donc, à la fin, tu lui proposes un exercice. Donc, exercice, l'exercice d'identification. C'est un élève en difficulté. Donc, tu vas lui demander d'identifier. Souligne le sujet dans chaque phrase. وهنا غتعطيه جمل فيها le sujet عبارة على des classes grammaticales مختلفين ونقدروا نحطوا le sujet après le verbe. Donc, dans le cas de l'inversion de sujet, وطلب من التلميذ أنه على حسب داكشي اللي فسرتيه ليه انه يجاوب لك على داك التمرين. هذه هي لا ريميدياسيون. دونك ان رابيل دو لا ريغل. كنعطيه دي كونتر اكزومبل بساط, داكوغ, في السبوره. كنحاول نشوف معاه عاوتاني بطريقه مبسطه لا نوسيون, داكوغ, ونشوف فينا هو الخلل بالضبط, ونحاول ان نعطيه الاسئله ديالي تساعدو انه يفهم la notion. Et à la fin, le petit exercice pour savoir s'il a bien compris. Voilà. كانت هذه هي طريقه باش نصيغوا واحد الجداده ديال لا غرامير على تيتر ديكزومبل. الا كنتو بغيتوني ندير لكم حتى اكزومبل دو كونجوغاسيون, اكزومبل تاع اورثوغراف وليكسيك, ماشي مشكل, غير قولوها ليا في التعليق و جو فري باغي, ما كاين حتى مشكل. حيت بغيت ندوز معكم كذلك نفسر لكم لا فيش ديال لا ليكتور و ديال لا برودكسيون اكريت وحتى ديال لوغال. دونك اهم شيء les objectifs d'apprentissage. ثاني شيء le questionnement في les deux premières étapes يكون يمكن التلميذ انه يفهم الظاهره, يتوصل ليها هو, داكور. بالنسبه لابليكاسيون deux exercices au maximum ولا au minimum عفوا اللي غادي يحققوا ليا داك الهدف. Le troisième en fait troisième étape عندنا la quatrième étape عندنا l'évaluation, donc un exercice qui nous permet de savoir ou là de vérifier si les élèves ont bien compris. Ou là quand on dit des élèves en difficulté, alors là j'ajoute ce que l'on appelle la remédiation ou alors le soutien. وهنا كنعاود مع التلميذ بطريقه مختلفه شيئا ما الدرس avec des contre-exemples في السبوره, وكنعطيه un exercice ou là deux exercices pour comprendre. Voilà, donc merci beaucoup. Et إلا كنتو باغيين جدادة أخرى الدرس ديال لا كونجوغازون اورثوغراف الى اخره قولوها ليا, سينو راه غادي يكون الجدد المقبله ولا لا فيديو المقبل هو اللي غادي يكون كيتحدث عفوا على لا ليكتور. فوالا غنشوف معكم لا ليكتور, من بعد غنشوف معكم لا برودكسيون اكريت. فوالا, وفيما بعد باذن الله غادي نشوف معكم تصحيح ديال الامتحانات. يعني راه في هذا الاسبوع هذا ان شاء الله لان عارفه قرب الامتحان, دونك غنشوف معكم تصحيح ديال الامتحانات السابقه.